رانی دیرا کنٹرول کا درتا نسم جولے او تا خود غریب پزڑ ادرولی پولے گرانی دیرا کنٹرول کا درتا نسم جولے نو تا خود غریب پزڑ ادرولی پولے زور پاکستان ختم شو دوس نوی پاکستان دے غریب پاک تباشو سر میدارم پتاوان دے او ار شریف سڑی پاک دا پوزی اویز خوشحالہ عمران خان سب دے دراؤڑی درے ڈولے گرانی دیرا کنٹرول کا درتا نسا مجولے یا نزول پاکستان ختم شو دوس نوی پاکستان دے غریب پاک تباشو سر میدارم پتاوان دے نو ار شریف سڑی پاک دا پوزی اویزان دے خوشحالہ عمران خان سب دے دراؤڑی درے ڈولے گرانی دیرا کنٹرول کا درتا نسا مجولے یا نت چه بد دوی پا دی جلسو کی گڑی دلی او چپ شا اے غریب چه غموس کی نغلی سرمند نا اوباسی تو خو اسم خدای وخلی ام داغ شانت خیا چه با والی مدولی گرانی دیرا کانٹرول که در تانی سمجولی وی زمان چه حکومت چه دا ڈالرو با بارانی او دا دا سمندر پشان با دل ترا روانی دا سومر علکان چه دی دا طول بناو که گرانی ونو تا خود غریب باندے وارو لی سولے گرانی دیرا کنٹرول کے در تنی سمجھولے یا نو سشنن آغا امینگان وزیران وادی چی بے کولی پستے جنو پا میدان او اس تے نا جوڑ شوی دی ملگرو گی دران پدا سی دروغ جنو دی اللہو کی گلے گرانی دیرا کنٹرول کے در تنی سمجھولے گرانی دیرا کنٹرول کے در تنی سمجھولے نو تا خود غریب پزل ادرولی پولے نو وی ٹکس پا لگاون پا دکاندار او پا مزدور خونتی نو باسم زمالاس که دی امبور نو یو سڑی بم پرینک دم کروغ دیو کرنزور نو ار سڑی سو دیشو نند غم وخی تلی گرانی دیرا کانٹرول که در تنی سمجولی نو دوی دا سٹیج دا پاس بکاو داسی اعلان وی خکول پاکستان نبا جولون در لدیران او دادی بی وقو پا ار یو کار دی تی نوران نو وای گلاب سید غریب شو ارزه پسیلی گرانی دیرا کنٹرول کے در تا نسم جولے